We would like to thank you very much for your patience as well. We know we've been starting a little bit late, and we apologize for this. I hope that you enjoy the show with us. We've been waiting for some group to reach now, and the next song is going to be Cat Stevens, Wild Bird. Everything to you, say you wanna start something new, and it's breaking my heart to leave. Maybe I'm grieving, but if you want to leave, take good care. Hope you have a lot of nice things to wear. There are a lot of nice things to have out there. You like a child girl. You know I've seen a lot of what the world can do, and it's breaking my heart in two, cause I never wanna see you sad girl. Don't be a bad girl, but if you want to leave, take good care. Hope you have a lot of nice friends out there. Just remember there's a lot of bad and beware. It's a wild world. It's hard to get by just for a smile. Oh, baby, baby, it's a wild world. I'll always remember you like a child girl. Thank you.
مساء الخير على حضراتكم جميعا وكل احتفالية وكل حفلة وانتم دايما طيبين. النهاردة الحقيقة كريم وخالد طبعا أعز الحبايب وأعضاء النادي الجمال، فالحقيقة احنا من زمان عايزين نعمل لهم الاحتفالية دي، فالحمد لله انها النهاردة هتكون جميلة. فأنا بشكر كل اللي ساهم في نجاح هذا الحفل إن شاء الله. بشكر طبعا مجلس إدارة النادي برئاسة عمرو بيسون باطي، طبعا تحية كبيرة له. بشكر مهندس مجلس الغندور مدير النادي وكل بقى اللي ساهم في نجاح الحفل ده. إن شاء الله تقضي وقت جميل بإذن الله، وأسيبكم بقى تستمتعوا النهاردة بباقي فقرات الحفل. شكرا.
النمرة اللي جاية مزيكا معمولة من رحبانية واسمها سويت ناديا.
الأغنية اللي جاية بتاعت ألفيس بريسلي، ويمكن ناس كتير ما تعرفش الأغنية دي. أنا أصلا أول مرة أعرف الأغنية دي كان من خالد، وكان بيحبها قوي وبيحب يعزفها دايما. عشان كده النهاردة الأغنية دي بالذات ليها واقع خاص عندنا، عشان يمكن دي أول أغنية فكرنا نلعبها سوا. الكلام ده من زمان، واسمها My Boy. مين يعرف أغنية My Boy بتاعة Elvis Presley؟ كل يعرف الأغنية؟ حد يعرف الأغنية؟ لا أنا هعزفها المرة الجاية. أغنية
الأغنية اللي جاية أغنية فرنساوي بس والدة جزائرية غنتها، اسمها شونت لابي. بس النهاردة احنا عاملين لها توزيع مختلف عن التوزيعات اللي اتعملت قبل كده خالص، ان احنا هنلعبها بستايل سبانيش فلامينكو. هي مش بتاعته والدة اساسا، هي فرنساوي طبعا. مين عارف المغني اللي عمل اغنية شونت لابي؟ اسمه ميشيل فوجان. شونت لابي
الموسيقى الروسية كازاتشوك. الأغنية اسمها كيرو يا حبيبي.
حضر قناة بلاك كودز؟ حضر بلاك كودز؟ مين حضر بلاك كودز؟ إسماعيل بلاك كودز؟ مين حضر؟ عشان دي المقدمة، أنا أعزفها دي المقدمة بتاعت حفلات بلاك كودز، الموسيقى بتاعت اللي بيبتدوا فيها الحفلات دايما، فهنعزفها دلوقتي. بتبص على الليست دي حاجه جميله. غنوا معانا بقى الاغنيه اللي جايه. ممكن تقف اصلا.
تكونوا معانا بقى. Thank you very much. الأغنية اللي جاية فيها حتة هنغنيها كلنا سوا. ما تتفضلي على الستيج. Next number is I Will Survive. I could never live without you by my side. But then I spent so many nights thinking how you did me wrong, and I grew strong. I learned how to get along, and so you're back. And so, no, please. First I was afraid, I was petrified, kept thinking I could never live without you by my side. But then I spent so many nights thinking of how you did me wrong, and I grew strong, and I learned how to get along. And so you're back from outer space. I just wanted to find you here with that same look upon your face. I should have changed the stupid locks. I should have made you live with ease. If I had known for just 1 second, you'll be back to follow me. Go now, go. Walk out the door. Just turn around now. You're not welcome anymore. When you're the one who tried to hurt you, goodbyes, you think I'm wrong. You think I'll lay down and die. You don't deny. Oh, as long as I know how to love, I know I'm still alive. I've got all my life to live, and I've got all my love to give. I will survive, I will survive. Hey, hey. Oh, it took me all the strength I had not to fall apart. Kept trying hard to mend the pieces of my broken heart. And then I spent so many nights feeling sorry for myself. I used to cry. And now I hold my head up high when you see me. Somebody new. I'm not that shaped up little person still in love with you. Then you feel like dropping in. You expect me to be free. You know I'm saving all my loving for someone who's loving me. Go now, go. Walk out the door. Just turn around now, cause you're not welcome anymore. When you're the one that tried to have you goodbyes, you think I crumble. You think I lay down and die. You know that I.
كلنا مع بعض. لا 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 لا
Thank you so much. دلوقتي انا هسيبكم في مقطعتين مع خالد. اول واحده منهم موسيقى تصويريه بتاع فيلم The Professional by جون بول فيلموندو اسمها Le Bon et le Crime.
Thank you.
جاهزين؟ جاهزين يا رب.
عملها مرتين، مرة فيرجن روك اند رول سريعة وفيرجن تانية سلو رومانتك. الأغنية اسمها هوتيل كاليفورنيا. Thank you.
love to receive. You can check out any time you like, but you can never leave.
الأغنية اللي جاية في جيست هتغنيها معانا. أنا آخر مرة كنت على المسرح ده كنت في ثانوية عامة من 35 سنة. كانت حفلة عيد الأم وجيت في النادي وكان معايا واحد صديقي كان في تانية إعدادي كان بيعزف على الأورج، كنت أنا وهو بس، وكان النادي عامل حفلة عيد الأم. ده هو خالد؟ لا لا لا.
ميرسي داليا، ميرسي علي، شكرا. خلي معانا تاني حلوة اسمنا حلوة البلد من الاخر خلي معانا. قد ما هي متنوعة جدا بس هي كل بيس فيها مختارة لوحدها، احنا مش مجمعينها. هو خالد دايما بيحب ان هو يسجل المقطوعات دي في البيت ويعمل فيديوز وينزلها عنده على الفيسبوك بروفايل، وبعدين قرر ان هو يجمعهم كلهم شوية مع بعض كده زي بوكيه ورد زي انثولوجي ونقدمهم لاصحابنا ونعمل بيهم حفلة جميلة. الفيلم اللي جاية دي من فيلم مشهور جدا، دمي ودموعي وابتسامتي الرحمنية. المقطوعة اللي جاية تأليف الموسيقار الكبير راجح داود من فيلم الكيت كات. Thank you.
الأغنية إن هو عمل عود مع الأورجن اللي هو الغربي اللي هو بايب أورجن اللي هو في الكنائس، فدخل الاثنين مع بعض يعني صوته كده ده الصوت.
طيب احنا الاغنيه اللي جايه دي عايزين نحاول نغني فيها مع بعض. هي اصلا ما فيهاش الجمله اللي هنقولها مع بعض ما فيهاش كلام خالص، هي فيها حاجه واحده بس. لا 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 بتاعت أبا واسمها The Winner Takes It All.
شكرا جدا على المشاركه الجميله. دلوقتي اخر اغنيه النهارده معانا. احنا انبسطنا قوي ان الحفله دي طلعت بالجمال ده وان كل الناس كانت مبسوطه وموجوده. اتمنى انكم انبسطتوا معانا. مستر محمد، thank you very much. It's a pleasure. الأغنية اللي جاية أغنية حلوة يا بلدي. Thank you.
Thank you.